بسم الله الرحمن الرحيم اضح الله احد الله في العقد ولا شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور میرا رب نظر آتا ہے تیرے قدموں میں میرا جنت نظر آتا ہے دونوں آنکھوں میں میرا رب تو نظر آتا ہے تیرے قدموں میں میرا جنت نظر آتا ہے